ئەسسالامۇئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ، قەدىرلىك دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى ئوقۇرمەن قېرىنداشلار. ھەممىڭلارنىڭ خەۋىرى بولغىنىدەك، بۇ قەدەر رىسالىسى ۋە شەرھى دېگەن مۇنۇ كىتابنى بىز نەشر قىلىشقا تۇتۇش قىلغان ئىدۇق. بۈگۈن مانا قولىمىزدا بۇ كىتاب نەشردىن چىقتى، يېڭى-يېڭى تونۇردىن چىقتى، قەدىرلىك قېرىنداشلار. قەدەر رىسالىسى ۋە شەرھى دېگەن بۇ كىتابنىڭ ئەسلى ئىسمى ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى ۋە شەرھى. ھەسەن ئەل بەسرىنىڭ قەدەر رىسالىسى ۋە ئۇنىڭ شەرھى. شەرھىنى مۇستافا ئىسلام ئوغلى يازغان، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنىڭكى خەلقئارا ISBN نومۇرىسى 978-605-82-945-9. يازغۇچى مۇستافا ئىسلام ئوغلى، تەرجىمان ھېيتاخۇن مەمتىمىن، نەشرگە تەييارلىغۇچى ئابدۇلئەزىز بەشتوغراق، ھەمكارلاشقۇچى ماھمۇت توختى ئەمىن. كومپيۇتېردا ئابدۇلئەھەد بەشتوغراق، مەسئۇل مۇھەررىر باتۇر قاراخانلى. بەتچىك ۋە مۇقاۋا لايىھىلىگۈچى ئەرىھا دەپ بىر شىركەت بار. شۇلار، ئەرىھا ئاژانسى شۇلار قىلدى، قەدىرلىك قېرىنداشلار. كىتاب جەمئىي نەچچە بەت دېسەڭلار، كىتابنىڭكى بەت سانى ھازىر سىلەرگە ئېيتىمەن. مانا كىتابنىڭكى ئارقىلىرىدا بۇنىڭكى نەدە بېسىلىپ، نەدە چىققانلىقى، بىزنىڭ نەشرىياتلارنىڭكى مەتبەئەدىن تارتىپ ھەممىسىنىڭكى قانۇنلۇق ئالغان سېرتىفىكات دەيمىز، نەشرىياتچىلىق ھوقۇقى، ئاشۇ نومۇرلىرى بار، ئاشۇ گۇۋاھنامىلىرىنىڭكى. يەنە ئارقىسىغا قارىساڭلار. مەن بىلەن ئالاقىلەشسەڭلار، ئەگەر كىتابنى سېتىۋالماقچى بولساڭلار بولىدۇ. كىتاب جەمئىي 358 بەت، يەنى 360 بەت كېلىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۇ كىتابنىڭ ئاساسلىق مەزمۇنى قولىڭىزدىكى بۇ قەدەر رىسالىسى، بىرىنچى، قۇرئاننىڭ قەدەر توغرىسىدىكى ئاساسىي چۈشەنچىسىنى ئۆز ئىچىگە ئالىدۇ، ئىككىنچى، قۇرئان قەتئىي قارشى چىققان ۋە يىمىرىپ تاشلىغان جاھىلىيەت قەدەر چۈشەنچىسىنى پاش قىلىدۇ. ئۈچىنچىدىن، يەنە قويۇپ ئېيتاي، قەدىرلىك قېرىنداشلار. جاھىلىيەت قەدەر چۈشەنچىسىنى كىملەرنىڭ نېمە مەقسەتتە قايتىدىن كۆتۈرۈپ چىققانلىقى توغرۇلۇق يېشىپ بېرىدۇ شۇنى. تۆتىنچى، ئەل بەسرىنىڭ شەخسىيىتىدە ۋەھىي بەرپا قىلغان ئەقىلنىڭ قانداق ئىشلىگەنلىكىگە شاھىتلىق قىلىدۇ. ھەسەن ئەل بەسرى ئېيتىدۇكى، ئاللاھنىڭ كىتابىدىن بىر ھۆججەتكە ئاساسلانمىغان ھەر قانداق كۆز قاراش زالالەتتۇر، دەيدۇ، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى مەقسىتىمىز كالامىي بىر قوليازمىنى مۇھاكىمە قىلىش ئەمەس، بەلكى تۆۋەندىكى سوئاللارغا جاۋاب تېپىشتىن ئىبارەت. مەسىلەن، قۇرئان ئارقىلىق قانداق ئىنسان بولغىلى بولىدۇ؟ ئىككىنچى، قۇرئان ئىنشا قىلغان ئەقىل قانداق ئىشلەيدۇ؟ ئۈچىنچى، قۇرئاننىڭ قەدەر توغرىسىدىكى چۈشەنچىسى نېمە؟ بۇ يالتىراق تۇرغان نەرسە، قەدىرلىك قېرىنداشلار. گەرچە كىتابلارنىڭ ISBN نومۇرىسى ئېلىنغان تەقدىردىمۇ، ئەمما مۇنداق، مۇشۇ نەشرىياتچىلىقنى باشقۇرىدىغان كۈلتۈر باقانلىقى بار. ئاشۇنىڭدىن مۇشۇ يايفەت دەيدىغان يەردىن مۇشۇنداق ئېتىكېت بۇ، باندرول دەيمىز. مۇشۇ نەرسە بولمىسا، بۇ كىتابلار قانۇنلۇق بولمايدىغانلىقى ئېنىق، قەدىرلىك قېرىنداشلار. بۇنىڭ ھەممە ئادەمنىڭ خەۋىرى بولۇشى ناتايىن. نەشرىياتچىلىق بىلەن شۇغۇللانغان قېرىنداشلار ئوبدان بىلىدۇ. كىتابنىڭ 360 بەت دېدۇق. كىتابنىڭ مۇقاۋىسىمۇ ناھايىتى چىرايلىق لايىھەلەنگەن مۇقاۋا، قەدىرلىك قېرىنداشلار. ئەگەر بۇ كىتابنى لازىمتى دېسەڭلار، بىز بىلەن ئالاقىلەشسەڭلار بولىدۇ. كىتابنى تەرجىمە قىلغان ھېيتاخۇن مەمتىمىن، فىنلاندىيەدىكى قېرىندىشىمىز. ئۇنىڭغا رەھمەت ئېيتىمىز، يازغۇچىسىدىن تارتىپ. ئۇندىن كېيىن ھەمكارلاشقۇچى ماھمۇت توختى ئەمىن تاغىمىزغىمۇ، دادىمىزغىمۇ رەھمەت ئېيتىمىز. ئاللا ھەممىڭلاردىن رازى بولسۇن. ئۇنداق بولسا، بۈگۈنكى كىتاب تونۇشتۇرۇش مۇشۇنچىلىك. بۇ كىتاب توغرۇلۇق بىز مانا كىتابنى ئاۋازلىق قىلىپ ئوقۇپ، فېيسبۇكتا ئوقۇغان، ئۇنىڭدىن كېيىن يۇتۇبقا يۈكلەپ قويدۇم، ئۇنىڭدىن كېيىن تەدبىر رادىيوسىدىمۇ شەگىمۇ چىقىرىپ قويدۇم، قەدىرلىك قېرىنداشلار. كىتابنى سېتىۋالالمايدىغان قېرىنداشلار شەدىن تىڭشىساقمۇ بولىدۇ، قەدىرلىك قېرىنداشلار. PDFلىرىنىمۇ تور كىتاب، فېيسبۇكتىكى تور كىتاب دېگەن يەرگە قويۇپ قويدۇق، فېيسبۇك بېتىمىزگە، گۇرۇپپىمىزغا. ئۇندىن باشقا بىزنىڭ تور بەتلىرىمىزدىمۇ، يۈزلەن تور بەتلىرىمىزدىمۇ بار، جېنىم دوستلار. ئۇنداق بولسا ئاللانىڭ ئۆزىگە ئامانەت. بۇ كىتابنىڭ خوش خەۋىرىنى سىلەرگە بەردىم. رەھمەت.